من أنتنم الله سبحانه وتعالى لجنة بلد جنة ابن عبد الدنيا رحمة الله عليه بساتشو كتاب وسط علماء الإسلام بمصطلح درجة سلت يتسمى مبتن جنة ميلون سيقل من علو هي دار الكرامة التي أعدها الله لعباده المؤمنين يوم القيامة. الله سبحانه وتعالى لامنوا أمنهم ملكام لسروا باروچو نجاك يا ماكن يزجاج جلاتشو مندر حجر مالتنا جنة مالت. هون نقدي ودزان نجبا. الله سبحانه وتعالى جنة بقرآنه جنة بتشابلوار اللي يطرات ببركات تاسموش مالنا الله سبحانه وتعالى طرتواتا دار السلام الحسنى دار المقام المقام الأمين الفردوس طوبى يا الله بركات تابهون السموش مالنا الله سبحانه وتعالى جنة طرتواتا الله ولا شنن مي جنتي بلن الله يوفق ديك دمن دالكوت كيت نجمرو يتسنا بقالن نمبيلون سلمان نشل أبي هريرة رضي الله عنه نبينا عليه الصلاة والسلام بتأيكوت تياكين جمر إمام الترمذي إمام أحمد كأبي هريرة رضي الله عنه بزقبت حديث إن شاء الله حديث صحيح نو أن أبي هريرة رضي الله عنه قال يا رسول الله حدثنا عن الجنة ما بناؤها يا رسول الله اندوس لجنة بزوج زيت نقرنا الله جنة مال النو كمن النوس يتجنباتشو بمن السنيت هاترتشو اندوس لما وكن فلقال للنقرن بلو أبي هريرة رضي الله عنه نبينا عليه الصلاة والسلام طيقاتشو نبينا عليه الصلاة والسلام ملسس يسملسو من علو لبنة من فضة ولبنة من ذهب يتسرج عطروان مال النوك في الجنة عطروشا كابر بهنا عطر يتعطروناتشو كفي الجنة وشم كورك بهنا عطر يتعطروناتشو على النبي عليه الصلاة والسلام وملاطها المسك الأسفر النزي بولك يعني النزي لبنا مال الدنقاي ونم بولكيت مالن النزي جنة يتهتروا بولكيت وش دقمو اندي يازو بمحال يتجمروا مسك نوعلو المسك الأسفر مسك أسفر فلو مالت الطاري من خفة يعني سير رج وينم سير نفا أهون إنيان دمن نفاو عينة مسك لبساتشن سينكون دم يبلاشو عينة يدنيا عينة مسك ساون بتعام لسلاسا بهونا مال النو مسك العصفر نو النزي كجنة جنة عطروش يتجنب بوبك بولكيتوش من ميارقود اميازوت على النبي عليه الصلاة والسلام وترابها الليان الزعفران أفروش عندك مولما وكيف لك كندون زعفران على النبي عليه الصلاة والسلام بدنيا عليه زعفران من يأكل بجرام من يأكل ودن هندون أنه لا يشنب منه قوالله نقرقني جنة زعفران الدنيا عن جنة ما يعني بالدنيا لعلون زعفران مثل المالت هيدلم بسم الله سبحانه وتعالى انديانة نقر علبلو سينقران الزيبان لو ما مساسل يلبنم يا جنة سقان انديهم بجنة وسط تننش تطروچام اطرو انديامر گنبو انديامر كل نقر انديامر يتزيان يتنتفهم النبي عليه الصلاة والسلام
القوت الياقوت اللؤلؤ والياقوت لؤلؤنا ياقوت نعل النبي عليه الصلاة والسلام ስለዚህ ጀነት የተገነባሽው ከምንድነው አጥሮቿ ከብር ከወርቅ የተነጠፈው ማለት ነው ከሉዕሉዕና ያቁት አፈሮቿ ደግሞ ከዛዕፈራን አላህ Subhanahu Wa Ta'ala ለዛ ይበለ ሁሉም መቼም የሚጾመው ቁርአን የሚቀራው የተለያየ ዒባዳ አድርጎ የሚለፋው ነገ ምን ለመሆን ነው አላህ Subhanahu Wa Ta'ala ለኛ ለሙእመናን የደገሰውን ጀነትን ለመግባት ነው እንደው በስራችን ባይሆንም በረህመቱ አላህ Subhanahu Wa Ta'ala ያስገባል እኔ ሀገር ቤት ከመውጣቴ በፊት ልጅ ሆኜ እኛ ሀገር አንድ ስሙ መጥቀስ አያስፈልግም በጣም ይጠጣል ቤተሰቦቹ ተክላላ ሙስሊም ነው ግን የሚታወቁት አላህ ሄዱበትን ሀገር ኸይር ያርግልህ እኔ ከሀገር ከወጣው በኋላ በምን አይነት አህዋል እንደሞታ አላውቅም ግን እኔ ሀገር እስካለው ድረስ ልጅ ሆኜ ማውቀው በጣም ነው የሚጠጣው እና ሁሌ ሰዎች መክሩታል ወደ መስጂድ እንዲመጣ እንዲሰግድ የሱ መልስ ግን ሱብሃንአላህ ያላህ ጀንያን ያላህ ረህመት ለሁሉም ሰፊ ስለሆነ ያቺ በውስጡ ስላለች ምን ይላል እንደው ተወኝ ባጣ ነገ ጀነት መቀርቀሪያ አላህ አረገኝል ነበር ያኔ ሱብሃንአላህ ሰው ልጅ አላህ ረህመት ሰፋ አርጎ ስለሚያ ባጣ እንኳን ባያስገባኝ እንኳን አዝኖልኝ የጀነት መቀርቀሪያ ያረገኛል እንግዲህ ጀነት የሚቀረቀርበት ሁላችንም አላህ ለዛ ይበለን ምን አይነት እንደሆነ ሄደን እናያለን ኢንሻአላህ ተዓላ በስራችንም ባም በረህመቱ ኢንሻአላህ ተዓላ ስለዚህ ጀነት የተገነባችው ከምንድነው አሁን አቢ ሁረይራ ጠይቆ ካገኙት መልስ ነው የተገነባችው ሌላው ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም አላህ ስለ ጀነት በሚናገርበት ሰዓት ስለ ጀነት ብዙ በቁርአኑ ነግሮናል ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ስለ ጀነት በበርካታ ሐዲሳቸው አስተምረውናል ነግረውናል ነገር ግን አላህም በቁርአኑ ከነገረን ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም በበርካታ ሐዲሳቸው ካስተማሩና ከነገሩን በላይ የተደበቀው የጀነት ጉድዋና ድግሷ ብዙ ነው ለዛም ነው ኢማሙ አህመድ ኢማሙ ሙስሊም ኢማሙ ማሊክ ኢማሙ አህመድ ረህመቱላህ ዐለል ጀሚዕ በዘገቡት ሐዲስ አን ሰህል ኢብኑ ሰዕድ السعدي رضي الله عنه شهدت من رسول الله صلى الله عليه وسلم مجلسا وهو ويصف فيه الجنة أني كلتات عندك النبي عليه الصلاة والسلام كصحابوቻቸው ጋር ቁጭ ብለው ስለ ጀነት የሚያወሱበትን ማለት ነው መጅሊስ ደርሼ ከሳቸው ጋር ተቀማመጥኩ ይላል ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ሸውቅ ያረጉ ስለ ጀነት እየነገሩ ሰሃቦቻቸውን ደረስኩና ቁጭ ይላል ثم قال في آخر الحديث حديث زغبو مጨረሻ ላይ ምን አለ فيها ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر نبي عليه الصلاة والسلام ስለ ጀነት ብዙ ተናግረው መጨረሻ ምን አሉ فيها ما لا عين رأت በጀነት ውስጥ አንድም ቀን የሰው ልጅ አይን አይቶ ማውቀው ነገር ነው ያለው አሉ እንደው እንዲህ አይነት ነገር እንኳን አለ ለማል وفي يعني فيها ما لا عين رأت ولا أذن سمعت ተደምጦ ተሰምቶ ማይታወቅ የሚያምሩ ዝማሬና ድምጾችም አላሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም አንድ ቀን በህይወት ማለት ነው ሰምተህ ማታውቁ ولا خطر على قلب بشر በሰው ልጅ ልቦና ውስጥም አንድ ቀን እሱስ አስቦት ማውቅም ነገር አላሉ እንደው ስታው እንዲህ አይነት ነገርም አለ ብሎ የሚያስደምምህ ነገር አላህ ይዛሰ ይበላል دار السلام دار الأمان من كل شيء قدم እንዳልነው الله سبحانه وتعالى جنة يعني በተለያየ ስም አይደል ይገለጻት ከዛ ስሞቿ መካከል አንዱ دار السلام من كل شيء ሰላም የሆነች ምድር ናት ከሁሉ ነገር ቢለለ የመኪና ኢንሹራንስ የለ የስልክ ልክፈል የለ
የቤት ክራይ የለ የዳይፐር የለ ቀለብ የለ ልጅ ቤት ያኔ ትምርት ቤት ላድርስ የለ تعب يلا دار السلام سبحان الله لزمنا الله سبحانه وتعالى والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم دار السلام من كل شيء أمان طورنتات فرا قديات فرا آياني يالله منقست بني لا وسندبر ياسقايينيال ياسرينيال ياسقايينيال اتفرا لمن عندنا زيان السوج جنة ايغبو لذا الله سبحانه وتعالى سورة القصص لاندالو تلك الدار الآخرة نجعلها لا يريدون علوا في الأرض ولا فسادا والعاقبة للمتقين تلك الدار الآخرة إلى الله سبحانه وتعالى إن تشويق عندنون عندن منيات عندن قواقوات أرقم من على تلك الدار الآخرة ياتشي بمبال بسات يسوليج مالنا إيه كمبالو نجر يبلت من يارد تشويق يا رجوال يا نجر سلهنا إيه نجر سله متسطو كل عدل مادل يسوليج يا سبال يراك أن يتدبك السلونة لما يتقواقوال اللهم اندزانو جنة نيكن لسان تلك الدار الآخرة نجعلها للذين لا يريدون علوا في الأرض ولا فسادا يبلاينتنا عند اليوم بكلة لما يفلياني كزاج صداج ونشن جنة አለች ይላልና لكن መጨረሻ ላይ ምን አለ للمتقين እነሱን ለሚፈሩ ሰዎች ስለዚህ ጀነት دار السلام يعني ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر سمتنا ما ناوقو أدمتنا ما ناوقو عندك بلباتشن اندي عينت نجر على بلن على السبنو እንደዛ አይነት ሀገርን አላህ Subhanahu Wa Ta'ala ለኛ ያዘጋጀልን ነገር ግን ከኛ የሚፈልገው ምንድነው ስራ ነው መበርታት ነው والله ሐራስ ሰዓት ለዱንያ ሰጥቶ ጨርቅ መጣል ሳይሆን ያቺ ለምእመናን የተዘጋጀችውን ሀገርን ለማግኘት አሁን እዚህ ዱንያ ላይ ራስን ጠበቅ አድርጎ መልፋት መስራት ነው لزمنا عربوش من إلى ومن خطب الحسناء لم يغلي مهر عندك ونجت وبيت يلمن النايا جسو مهر بميتيك بساعات مهرا ودن عيبل لمن يتيكو مال انه كونجونا وبسلونش هذا اللي ولا تودو الله يلم ومن خطب الحسناء فلم يغلي مهر فلم يغليها المهر عند كونجو وبيت لما نسوا محرا يبزابات على اللي ولتون كودرك صامته كفلكات يتطيقون ستا موسد جنة من دزانج ميقبابت منقد الله سبحانه وتعالى بزار قولنا سلزي ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر كلنا مداسس عنشب سستينيا جنة متامم يلا مموت يلا مدحية يلا هي نبي عليه الصلاة والسلام حديث إمام مسلم حديث أبي هريرة اندالت إن لكم أن تصحوا فلا تسقمون أبدا وإن لكم أن تحيوا فلا تموتون أبدا وإن لكم أن تنعموا فلا تيأسوا أبدا فلا تبعسوا أبدا وإن لكم أن تشبوا فلا تهرمون أبدا نبي عليه الصلاة والسلام قالوا لن أنت من الله زلالماوي أما يقرط يهونا همم أبروت يالي الله إننت هلا شوالو جنة استمتامم يلا
ለናንተ ሞት ማይቋረጥ የሆነ ዘላለማዊ ማይቋረጥ የሆነ ሕይወት አለላችሁ አሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ለናንተ ደህነትና ሌላ ደህነትን የመሰሉ ነገር አብሮ ያልተቋረነ ጸጋዎች አለላችሁ አሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ለናንተ እርጅና ያልነን ማይነካው አብሮት እርጅና ያሌለ የሆነ ወጣትነት ለዘላለም ከናንተ ጋር የሚቆይ ወጣትነት አለላችሁ አሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም መድህየት የለ ከባንክ ልበደር የለ ደህየው የለ ታመምኩ የለ እሞታለሁ የለ አረጃለሁ የለ ዛሬ ሁሉም እርጅናን ይፈራል አይደል አንድ ጸጉር ነጭ ጸጉር ጭንቅላታችን ውስጥ ያየን እንደውን ቀድሞ ነው ሐሳብ የሚጀምረን خلاص እንላለን እኔም ጀምሮኛል ሐሳብ እየገባኝ ነው የሰው ልጅ ነው አይደለም ግን ይሄ ጀነት ውስጥ የለም ለዛም ነው ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ሐዲስ ኢማሙ አህመድ ሐዲስ ኢማሙ ጠብራኒ ሐዲስ أبي هريرة رضي الله عنه النبي عليه الصلاة والسلام من قالوا يدخل أهل الجنة الجنة مردا جردا مردا بيضا جعادا لجمر النبي عليه الصلاة والسلام يجنة سوى الجنة بميقبوب بساعات جردا هونو يقبالوا ጁርደን ብሎ ማለት በሰውነታቸው ላይ ምንም አይነት ጸጉር ያሌለ ሆኖ ይገባሉ አሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ከጸጉር የጸደው ሆኖ ሙርደን ሆኖ ይገባሉ አሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ሙርደን ብሎ ማለት ጺም ያሌላቸው ከጺም አልባ ሆነው ይገባሉ አሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ቢضን ነጭ ወተት የመሰሉ ከወተት የነጽ ይገባሉ አሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም አላሁ አክበር ወጣትነት ከዛ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም በዚህ ሐዲስ ውስጥ ምን አሉ እድሜያቸውም 33 ሆነው ይገባሉ አሉ እያንዳንዱ የጀነት ሰው እድሜው 33 ነው ሴትም ትሁን ወንድ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም እንዳሉት ዑለማው الاسلام ለምንድነው የጀነት ሰዎች 33 አመት ሆነው ጀነት የሚገቡት ለምንድነው አላህ Subhanahu Wa Ta'ala ከእድሜዎች ሁላ ሃያዎቹ ይያለ ወይንም እስከ 30 ማለት ነው 34 እና ከዛ በላይ ይያለ ከቁጥሮች 33 ማለት የመረጠበት ምክንያት ለምንድነው የሚለውን ዑለማው الاسلام ትንታኔ ሲሰጡበት አንድ ሰው ወጣትነቱ የሚሟላበት ያኒ ወንድነቱ የሚታይበት አለው የሚብልበት ሰዓት 33 ሲሞላው ለዛም ነው አላህ Subhanahu Wa Ta'ala ከእድሜዎች መካከል 33 ምን ያደረገው ለኛ የመረጠው ስፋታቸውም እርዝመታቸውም የአዳም ሆነው ይገባሉ አሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም እንደ አዳም የደረዘምን እንደ አዳም የሰፋን ሆነንም ነው መንገባው ይሄን ሲሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም እስቀያሚና ያኒ ሰው ልጅ በጣም ሲረዝም ያስቀይማል አይደል በጣም ሲሰፋም ያስቀይማል ግን ይሄ ያኒ ጀነት አይደለም ሱብሃንአላህ ጀነት አይደለም የጀነት ሰዎች ውብ ናቸው ለዛም ነው ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም በሰሂህ ሐዲሳቸው እንዳሉት ሱቁ ሊያል الجمعه ሚቢያን ጁምዓ ቀን ሁሌ ገበያ አለ አላህ ይዛስ ይበለን አብሽሩ እዚህ ሾፒንግ ሄዳችሁ ገንዘብ አጥሯችሁ መግዛት የማትችሉትን ነገር ሁላ አብሽሩ ጀነት ላይ ትንበሸበሻላችሁ والله لزمنا يقول ربي جل وعلا ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا
من غفور رحيم إلى الله جل وعلا الله يزاسي بلن والله ولكم فيها ما تشتهي أنفسكم لن أنت بجنة است نفسياتشو ياشاتشو نگر الله ياشاو نگر نيالو دنيا الله سبحانه وتعالى عندي تمنيتو يعطعو نگر هلا زعل أبشر ولكم فيها ما تشتهي أنفسكم يمبل عينت ليوني شلال يمتت عينت ليوني شلال يملابس عينت ليوني شلال يمكين عينت ليوني شلال زيبي فيراري يالا بوغاتي يالا أرلاندي النزين من داتي يالشالكو أبشر تردو اللزة والله ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون ቁጭ ብላችሁም የሆነ ነገር አስባችሁ ምትጣሩት ነገር ማለላችሁ ቁጭ ብላ የሆነ ነገር ትዝ ይልህና እንዲህ ስትል ማሻአላህ አንተ ጋር ያለው እኔ አይደለም ነብዩን አለይሂ ሰላቱ ወሰለም ያሉት አላህ ማለት ይሄንን ያዘጋጀው መጨረሻው አያውን ሲዘጋ ምን አለ ኑዙለን من غفور رحيم ይህ ከአማያኒ ማለት ነው ከአዛኙና ሩህ ከሆነው ጌታ ለጀነት ሰዎች የተዘጋጀ ድግስ ነው የድግሱን ባለቤት እኔ ነኝ ይላል አላህ እኔ ነኝ የደገስኩላችሁ ይሄ ነው እየጠበቀን ያለው والله አብሽሩ ዱንያ በብዙ መንገድ ጭንቀቷ በስቶብንም ተዓባ መከራዋ ቢያለፋንም ቢሰባብረንም ይሄን አልፈን አላህ Subhanahu Wa Ta'ala ፈቀደልን እንደሆን ይሄንን ሁላ ምን ረሳበት ዓለም እየሄድን إن شاء الله تعالى الله يجزاه بلن الله برحمته ስለዚህ ጀነት ወጣት ሆነን ነው መንገባው አብሽሩ እርጅናው እዚህ ወርግፍ አርገን ነው የምንሄደው መታመም የለ ሆስፒታል አሁን የለ የህክምና ኢንሹራንስ የለኝ የለ እሱ ካል የለ ታክስ አይሰራልህም አይደል ወይ ታክስ ከፍ ይላል ይሄ ሁላ የለም አብሽሩ ይሄ ሁላ እዚሁ ላይ ነው የሚቀረው في دار التعب وفي دار الخدر وفي دار التعب زينه هي ሁላ የሚቀረው والله جنة إن شاء الله تعالى دار السلام دار الأمان ነች ሌላው እንግዲህ ሁሉንም መዳሰስ አለች እዚህ ላይ አንዳንዴ መሸረብ የተፈለገ አላህን በመፍራት የሚተው ነገር ሁላ እዛ አለላችሁ አብሽር በርጫው ስትል ያስታወስከኝ ነገር አንዱ ሼኹ ጋር መጥቶ አሉ እንደው ጀነት ውስጥ ሁሉ ነገር አለ ይባላል እንደው የሲጃራ ሱስ ያሰከረው ሰው ነው መሰለኝ እንደው ጀነት ውስጥ ሲጃራ እንደው ጀነት ውስጥ ሁሉ ነገር አለ ይባላል ጀነት ውስጥ እንደ ሲጃራ አለ ወይ አሉት ሼኹን ሲጠይቀው አራ አለ ምን ችግር አለ አሉት ግን ወርደህ መታቀጣጥለው ጀሃነም ወርደህ ነው አሉት እደምታያኒ ምትሎክሰው ለምን ጀነት ውስጥ ማለት ነው ሳት የሚፈልግ ነገር የለም ሁሉ የተዘጋጀ ነው ተዓብ የለም አብሽር በርጫው ማለት ነው ምን አይነት በርጫ እንደሆነ ባላውቀውም አለብዬ ባልዳፈርም ብዙ ነገር አለልን አብሽሩ ኢንሻአላህ ተዓላ እንቀጥል ኢንሻአላህ መልካሞቹን እንጂ መልካም ያልሆኑ ነገሮች ጀነት ውስጥ አይኖሩም ኢንሻአላህ በዱንያ ጀነት ውስጥ መልካም የሚባሉ ነገር ሁሉ ነው ያሉት እንጂ በዱንያ ላይ ማለት ነው መልካም ያልሆኑ ነገሮች ጀነት ውስጥ አገኛለሁ ብላችሁ አትጓጉ الله ለዛ ያብቃን አብሽሩ ኢንሻአላህ አብሽሩ እዚህ ተዓብ ያረገን ነገር ሁላ ዛን ረሳዋለን እና እችም አለች ግን እዛ ያለው የነ አምሳሉ አይነት ቤት አይደለም የነ ደብይ ቤት አይነት አይደለም እዛ ያለው ሌላ ነው يقول ربي جل وعلا في سورة محمد الله سلج جنة استسلال نعمة بمناقر بالساعات من إلال سورة محمد العاون استوصي مثل الجنة التي وعد المتقون
فيها أنهار من ماء غير آسن وأنهار من لبن لم يتغير طعمه وأنهار من خمر لذة للشاربين وأنهار من عسل مصفى ولهم فيها من كل الثمرات ومغفرة من ربهم كمن هو خالد في النار وسوقوا ماء حميما فقطع أمعاءهم إلى مثل الجنة التي وعد المتقون نزا الله أن يفر سوّج يتقبل لا شوما لأنه جنة مسالوا هنا إلى الله فيها أنهار بوسطا ما لأنه بركاتا وانزوج شالو أنهار الله فيها أنهار من ماء كوهاي هنا وها سبال بدنيا وها ما لأنه عصبنو أج أتبلو جنتها ليلا وحانو سبحان الله غير آسن تفرسي على هنا تقرد على أمي تعفت يونا وهال يا هي جنتنا والله بدنيا نمثل وأنهار من لبن كاوتت هنا وانزم لم يتغير طعمه طعمه يلتغير الدنيا وتت بتكمت جيزي وينم يتكمت سيد من يونال طعمهم يتبلاش يتغير يهدال سبحان الله جنة جنن دزاد الله علماء الإسلام يجنة مال النوتت وينم يجنة خمر كيت اندمي فسسين ناقروا من يعني جبال المسك كاتلق تراراوج كمسك كونو تراراوج سرنا مفسر الله أكبر إيه ولا لنيا نوكو إخوان إهنن هلا دقسون لنو أنبياء لنو الله والله إهنن هلا دقسون من نامسو إهنن هلا ما لنو أرقو يتبك النو لديك أوش الله المتازز ياقعتن والله إهنن هلا دقسون لنو بدنيا يسكرني لنو إهنن هلا زقايتو لنو اللهم لنو قليت الله بما يفلقو نقر يامسني لنو لنيم لنانتم الله يزقاجو هننو الله يزاسيبلا وأنهار من خمر لذة للشاربين كخمر هنما لنو من الله وانزال طافاج هونج لتأجوج جن الدنيا عينت متأت عيدل كما قال ربي جل وعلا في سورة الأخرى يطاف عليهم بآنية يطاف عليهم يطوف عليهم ولدان مخلدون بأكواب وأباريق وكأس معين وكأس من معين عدل ولا يصدعون عنها ولا ينزفون سبحان الله متأتني زو ودان تميامتوت بأدمياتشو ما يدقوا الله سبحانه وتعالى بجنة استفتراتشو اميامرو اساناتناتشو يزوم ميمتو لك لانت خمرن مالن بأكواب وأباريق وكأس من معين كما تتهون لا يصدعون عنها ولا ينزفون لله سبحانه وتعالى قنية جنة استيال لو متت ستتت هداتشون ما سمم كتتت بوالا ما لن عقلاتشون اندستم مادر عند الزاينة هنا خمرنا ولن السيال إلى الله سبحانه وتعالى أبشر يدبين يزم يعني يا أبا زي دنيا لما تتات يالشالك والله الله بلا يتوكم الزات تتوال إن شاء الله تعالى من لذة للشاربين وأنهار من عسل مصفى
ከማር የሆነ ወንዝም አለላቸው ምን የሆነ ንጹህ የሆነ ማር ይላል ይሄ ሁላ እንግዲህ ሱብሃንአላህ ነብዩ አለይሂ ሰላም ቀደም እንዳሉት ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر አይደለም ወንዙ ምን ያክል እንደሆነ እናውቀው الله يجزاه ይበለን إن شاء الله تعالى